ناظرين اسلام عليڪم نمستي پوري دنيا ري اندر بيٺڙا سجائي اسان جا ڀائي بهنا آن جيڪي جيڪي به اوڙکاڻ واڙا هو ڪيفي ٿر يوٽيوب چينل نا اوهين جت جت ڏيکو پيا اسين اوهان نا ڪيفي ٿر طرفان welcome ڪران ٿا ناظرين ڪيفي ٿر جي ڪوشش هئي ٿي ڪي اسين آپري ٿر ري ڪلچر ٽوئرزم ٽريڊيشنس آن جيڪو آرگينڪ فوڊ آهي مطلب ڪي اسان جي جيڪو ٿرڙي ثقافت آهي هت آڻ گهمڻ ڦرڻ جو جيڪو سياحت رو ڪم ڪار آهي آن اسان جا جيڪو ريتان رسما آهن اسان جا فنڪار آهن آن جيڪي ٿرڙا کاڌا پيتا آهن اهي نه سڄي دنيا تائين پهچائون اسين وقت به وقت مختلف قسمان جي قسم جي وڊيوز رکتا رهندا اڄ اسين اوهان نه هڪ اهي ڪلاڪار جو انٽرويو سڻاسان جيڪي ڪلاڪار اپني دور ۾ نه صرف ٿڙ ۾ پر ٿڙ کان ٻاهر جت جت به ڍاٽڪي ٻولي سنڀڙي جائي ٿي، جت مارواڙي ٻولي سنڀڙي جائي ٿي، جت ڪڇي ٻولي سنڀڙي جائي ٿي، پوري دنيا ڀتر اونهن ڀتر اهي چاليس 50 سالان سانو راڄ ڪريان ٿي. اڄ به اهي ڪلاڪار رو آواز اورو ساڳو ئي هي جيڪي ري آواز ۾ اوهين ٿڙي، مارواڙي ۽ راجستاني گيت سنڀڙتا رهو ٿا. تو اهو فنڪار ٿڙ ڄايو اسان جو استاد عارف فقير آهي. عارف فقير اڄ اسان وٽ آيل آهي. اسين اڄ اوهان سنڀڙا سان ڪي عارف فقير جي زندگي ڪيئن گذري پئي اهو پوري دنيا ڀتر جيڪو سو آپري آواز ۾ ڪٿ ڪٿ آن ڪي ڪي پڄائين ٿا. تو عارف فقير اسين اوهان اڄ اوهان welcome ڪران ٿا اوهان سلام ڪران ٿا. مهرباني سائين وڏي مهرباني. اچا عارف پهرين طرح سڻاؤ ڪي اوهان گائڻ جي شروعات ڪها ڪري؟ سائين ڳائڻ جي شروعات 15 سالا تي به ڪري پر مان جو باپ ڳائڻو هتو ۽ ڏوڪري مانجي ماء جيڪا مشهور ڳائڻي هتي مائي نصيبه نالو هتو. اوهان جي امان جو نالو ڪي هتو؟ نصيبه فقيراڻي ۽ مائي ڀاڳي واڳي سڀ اهي اسان سکي ٿي. اڇا معني مائي ڀاڳي اوهان جي امان را جيڪو سو گيت ڳائي امان گيت ڳائي ڳائي ٿي لوڪ گيت. اوهان جا ناناڻا ڪٿي آهن؟ مان جا ناناڻا سائين اڳي رات کائو يا زابي ڇاڇري تي اڳوڻا. چاچي سان گوڙ ڪيو گاء آهي؟ ڊاڀي کاوڙيا واري. اچا ڊاڀي کاوڙيا واري. هو ڇاپر پاسي ۾. اچا ڇاپر دين شاهه. دين شاهه پاسي ۾. جي هو. ات رهتا پڇي اها لڏي ويچارا مسڪين عمرڪوٽ ۾ رهيا. هي رهتا هي عمرڪوٽ ۾ رهي ٿا. اچا. اهي سي پڇون. اوهان جي پتا رو نان ڪي؟ مٺو فقير. مٺو فقير. ها. ٺيڪ هي. ان اوهان جو گان ڪيو اصل اوهان. اسان جو گان ڪڪراڙو. اچا ڪڪراڙيو. ڪڪراڙيو مصري ڀٽي کان اڀر هجي. ٺيڪ هي. تو اوهان جيئن ڪهو ٿا ڪي اوهان 15 سالن جي عمر ۾ اوهان ڳائڻ جي شروعات ڪري. جي جي. تو اوهان کي ياد آهي ٿو ڪي پهل ڪو اوهان ڪيٿان ڪي ڳايو ٿو؟ سائين اسان پهلڪا پهلڪا راء چند ڳايو ٿو جيڪا انڊيا ۾ راء چند ملڪ ۾ مشهور اٿو. اڇا راء چند گيت ڳايو. راء چند گيت ڳايو. ٺيڪ هي. اهي راء چند را اسان گهمايو. اڇا راء چند نه ڳايو. ها. هان راء چند کان سوا پهلڪا نيا ۾ اوهان ڪيو گيت ڳايو؟ پهل راء چند کان سوا پڇي موريو ڳايو. اڇا موريو ڳايو. موريو ڳايو جيڪو گهوٽ پرڻجي ٿا شادي شگل سهتي. اڇا. اهي ٽيم ڳايو جائي ٿو. ٺيڪ هي. اڇا اهي کان سوا اوهين ڪهو ٿا ڪي اهو ٽائيم تي اوهان جي عمر 15 16 سال. 16 سال جي. ڪيسٽ جي دنيا هتي هيڻا جيڪو جي يوٽيوب رو دور هي، ٽي وي رو دور هي، ريڊيو رو دور هي، تو ڪيسٽ اوهان جي پهل جي جڏهن ٿي تڏهن اوهان جي عمر ڪيتري هتي؟ مانجي عمر اهي ٽائيم ۾ 35 سال. اڇا 35 سال جي عمر هي اوهان جي پهل ڪي ڪيسٽ ٿي. پهل ڪي ڪيسٽ اوهان جي ڪٿي ٿي؟ پهل ڪي ڪيسٽ مانجي ٿي ميرپور خاص ۾. اڇا ميرپور خاص ۾ ٿي. ٻڍو فقير، جي جي. مائي ڀاڳي، اڇا. مراد فقير ۽ موهن. موهن ڀڳت. موهن ڀڳت اسان ۾ ٻيو فقير يا ٽيڙي جو. اڇا. اٿ گيا ته اهي سائين ڪي ڪريا ته حسن ريشا ماڙي آپري مٿي هڪ دري منگائي ٻڌي پرين اهي ۾ اسان جي رڪارڊنگ آئي ۾ ڪريا ته. اڇا. ٻه گيت مان جا ڳايا مي ٻڍي ڳايا مراد فقير ڳايا موهن ڀڳت مائي ڀاڳي. اڇا تو معني جي هيڻا اسٽوڊيو هي جي يهان پي رڪارڊنگ ڪرا ويا ٿا. هو هو. تو اهو ٽائيم اسٽوڊيو وغيره ڪو هوتا؟ ڪو هوتو ني اهو اصل بات سائين وسٽار ڪم هلتو. اڇا ڪي ريل ڀرتا. ريل ڀرتا. اڇا تو اوهان جي اوهان جو عالم ڪهاڻي هي ڪي معني جيڪو ڪيسٽ پهل ڪي ڪيسٽ ٿئي جي جي. او اوهان جي مائي ڀاڳي ري مراد فقير ري ٻڍي فقير ري ان موهن ڀڳت ري ڀيڙي ڪيسٽ ٿئي. ڀيڙي ڪيسٽ ٿئي. معني اوهين سڄائي ڪيسٽ دنيا ۾ سڄائي هڪ ڏينهن تي جيڪو سو اسان هڪ ڏينهن ڳايو. اڇا. ڳايا گيت سڀ ڪي آپرا. ٺيڪ هي. پر هڪ ڏينهن ڳايا. تو. जिते कदर मना आरिफ फ़क़ीर याद है कि मोहन भगत रे कोई पंज सत कैसेट आहिनि। आन मुराद फ़क़ीर रे शायदि हिकु या ॿ कैसेट आहिनि। ॿ कैसेट आहिनि। ॿ कैसेट आहिनि। माई भाॻी रे 100 150 खां एल्बम आहे माई भाॻी रा। आन ॿुढे फ़क़ीर रा मां ख़्याल ॿ चार ॿ ॿ ॿ टे। तो अव्हां जे किते ऑडियो कैसेट आहे? साईं, मां जे घटि में घटि 250 नंबर हलिया आहिनि। 250 नंबर हलिया आहिनि। 250 नंबर हलिया आहिनि। अच्छा, 250 नंबर। तो नाज़रीन, तव्हां ढाटकी में संभळो पिया। ढाटकी रो है असांजो थड़ रो कलाकार आहे ऐं थड़ रो आरिफ फ़क़ीर अकेलो कलाकार आहे, जेके करे 250 ऑडियो कैसेट्स आए मार्केट में हले रही। अच्छा आरिफ, हे शइ असां ॿी सुणाओ जी। के जेको कैसेट रो दौर हतो, उहो दौर में भला अव्हां जेके संभळण वारा जेके त ज़ाहिर आहे ॻोठाणा माण्हू हता जी, घणा अव्हां टीवी सुणे थी, रेडियो सुणे थो, यूट्यूब सुणे थो। साईं, असां तकलीफ़ ॾिठी। छा थी ते ऐं असां न संभळण वारा मंगाता, तॾहिं लारी गाॾी सिखाई थी। असीं पगे पिया था जाए, माना महफ़िला करता, घर में मच ॿारता ओटा मथे, उहे मच कचेरी मथे असांजा ॻाइण थी था। दादा मेरी अॼु are फ़क़ीर ने मंगायो आहे, अॼु गांव वारा बि कुलाण भेड़ा थियो त are ji महफ़िल संभळा। त साईं, असीं मंज़र करे जाए माना राग सुणाता, हमारी दिल ख़ुश करता। उहे टाइम में दौर ए हतो। पछे असांजे टीवी टैप खुलिया, टैप में असां केस्टा करी, उहा केस्टा में मशहूर थिया। कंहिं में न भूरा खान डायरेक्टर जेको हतो साल वॼाइण वारो हैदराबाद में, जॾहिं में केस्ट करी, तॾहिं उहे महीना में ॻाई लारी लोॾे लोॾे, रायचंद ॻायो ऐं उड़ता भमरिया ॻाया, तॾहिं पोइ नचणु लॻो। अच्छा, उड़ता भमरिया त हिना शाज़िया पुष्प ॻाया थी। होए, ऐं कुल असांजे मां जा ॻायल नहीं, उहे ॻाया आहिनि। ठीक है। त उहो नचणु लॻो, तॾहिं उन्होंने पुछण लॻे त ॿियो ख़बर क्या? मैं एक बात करता हूँ, सारी दुनिया में दूसरे का नंबर नहीं चलेगा, ये are फ़कीर का ढाटकी नंबर बहुत फर्स्ट क्लास चलेगा। अच्छा, तो जेको कैसेट रो अव्हांजो दौर आहे, जी। भला हिना जे कोई प्रोग्राम कराए थो, कोई अव्हां दावत ॾिए थो, तो उहो मुंहिंजो हिसाब किताब हुए थो। तो कैसेट में हिना जेको जी में कैसेट था सुणे, उहो मतलब लाइक तव्हां फरमाइश करण वारा ना हलियो था, उहो भला उहो की कहाणी? उहो साईं, असां ना को बकरी ॾेता ऐं को गाह ॾेता, त ॿिए ते are फ़क़ीर खे ॻाए थो, असीं हुनखे खीर था पीआरियूं। अच्छा, अव्हांजे जेके 300-400 कैसेट आयो रहे, बिल्कुलु। हिकु बि कैसेट महीना हिते सॼे जेको माण्हू रा फरमाइश नाला थो, तो अव्हां मालदार माण्हू हो। साईं, मेरी वक़्तु उहे में लुगाए आया ऐं मी गीत जेको ॻायो, हेड़ो को पारा ने आवे रे ढाटीड़ा, ताजी वेरागण वातां जोवे रे ढाटीड़ा, ख़ुदा बख़्श खोसो जेको मरे वियो, उहे मरूम में गीत ॻायो, उहे मिला उठ ॾिना रे। क्या त उठ फ़क़ीरार में चई त ॾियां, चई त ढॻी ॾियां, वञी खीर पी। त मूं चयो साईं, हाणे उठ ते आउं सुध में वेठो आहियां, छा करियां, मूंखे खीर पीआर ढॻी ॾे। तॾहिं ढॻी उहे ॾिना त क्या वञी खीर पी, दुआ कर। भला उहो गीत माना गुनगुनाए सुणाओ भला थोरो। उहो साईं, हेलो गोपाल आवे वो ताजी बेरागण माता मीठा जोवे रे ढाटीएड़ा, हेलो को लगड़ा रे आवे रे, सावता सारूड़ो मीणो रयो। अच्छा आरिफ फ़क़ीर, हे जेके माना हिन संभळे में सॼन सुणाओ। जी। सॼे पाकिस्तान में अव्हां किथे किथे जाए ॻायो? साईं, असां हर मुल्क में, जेके पाकिस्तान सॼी में ॻायो आहे। सॼी में ॻायो आहे। सॼी में ॻायो आहे। उहो शहर को छॾियो जिते न ॻाइण असांजो। रेडियो पाकिस्तान हैदराबाद ते बि ॻायो? हैदराबाद ते ॻायो आहे, कराची में बि आहे, पीटीसी ते नंबर करियो, टीवी जा प्रोग्राम करिया आहिनि, टेलीविज़न। ते भला टीवी ते बि कॾहिं पुॻा पहिलो दफ़ो? साईं, टीवी ते हू घटि में घटि न तॾहिं बि 40 साल मुंहिंजी उमिरि थी, तॾहिं पहुतो कराची में पीटीसी में असांजा केस रिकॉर्डिंग करी। ठीक है, अच्छा जी, हो पीटीवी में। हाँ, पीटीसी में केस करी। ॾाढो प्रोग्राम माण्हू खे पसंदि आयो त भाई are फ़क़ीर, वाह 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 ॿुधायो कचहरी असांखे। उहे त पछो हैदराबाद ते रेडियो ते प्रोग्राम करियो ऐं पार्स कंपनी में हिन केस्टा करे ॾिनी। साईं, ॾाढो असां दुनिया चाहियो, दुनिया सुणियो। मुंहिंजी उमिरि में बि ॾाढी दुनिया ने ख़ुशि कई आहे। अञा राग न खेरायो को आहे, अञा धंधे रखे वेठो आहे। छोकिरा पण अव्हांजा साॻी फन से लॻा पिया आहिनि? लॻा पिया आहिनि। कितो औलाद अव्हांजो? मुंहिंजो साईं चार छोकिरा आहिनि, चार ई ॻाइनि था। चार ई ॻाइनि, ठीकु। हा, चार ई ॻाइनि। ऐं बिल्कुलु अव्हांजे जेको सो साधारण 10 को लॻनि न। न, मरे वियो त नालो मशहूर। अलाह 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 साईं अव्हां जेको सो हयाती ॾे। हा। آن ناظرين عارف فقير نا اوي انٽرويو شنو پيا، عارف فقير جي زندگي ري احوال تي پي بات ڪرايان پيا. اي ڀيڙو ڀيڙو اسان جيڪو يوٽيوب رو ڪيفي ٿر رو چينل هي، اي چينل تي عارف فقير ري ڪافي ساري رڪارڊنگ موجود هي، سڄا نا سڻي سگهو ٿا. ان اهي ڀيڙو ڀيڙو اسين سڄا مائي بهنا ان سڄا دوستان کي گذارش ڪرسان پيا اوهين اسان جي چينل نا سبسڪرائب ڪرو ان جت جت دنيا ۾ اوهان جا آپرا رهندا اوهان تائين اسان جا اهي گيت پهچاتا جائو. اڇا عارف جيڪي اوهان ڪري مختلف دعوتان ڪري مختلف ڇنا ۾ ڳايو آهي ڀلا اهڙي ڪو سڄا کان يادگار ڪوئي محفل اوهان جي رهي هئي جيڪو اڃا تائين نه وساري سگهندا هو؟ هاء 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 سائين يادگار محفل آهي. اسان ات مٺي ۾ محفل ڪري ٿي اهو به دوست اسان جا جيڪي اسان بچايو بجير، راڻو بجير، اڃا منگايو حاجي سليمان وارا اڃا وٽ شادي مرادي ٿئي اڃا وٽ اسين آيا خشڪ ڪچهري اسان جي ٿئي مچ ڪچهري به اڃا وٽ ٿئي پنهنجي شهر ۾ اسان جا جيڪي سڪار آهن ۽ يا اسان جا ميگهواڙ آهن اونهاري ڪچهريء ۾ اسان لاء بلڪل چاهه تيڙ نه آتا ته ڀائي يار فقير هل تنهن گاڏي جو ڪرايو ڏيان ٿا تون اسان لاء محفل سڻا. ڏاڍي دل سان اسان لالچ ڪو رکي محفل ۾ آڻ تي پچون. هر ماڻهو رو رخ اسان لاء خبر پئي جاتي ته اي ايء گيت رو شوقين هي، اي ايء ڪچهري رو شوقين هي. سڄا ري دلان خوش ڪري پڇي روانا ٿي ويا. تو ناظرين اي عارف فقير هي آن اسان اميد هي ڪه عارف سان جيڪو اسان اڄ ڪچهري ڪري هي اوهان وڻس هي آن اي ڀيڙا ڀيڙا اسان جيڪو اڄ رڪارڊنگ عارف فقير جي ڪري هي او اوهين اسان جي بيڪ گرائونڊ ۾ ڏکو پيا عارف فقير جا جيڪي اڄ اسان گيت رڪارڊ ڪري او سڄا اسان جي چينل تي موجود هي اوهان به اوهين جيڪو سو سڻيا آن عارف فقير اسان اميد هي ڪه انٽرويو اوهان وڻس هي وڙي ٻجي ڪي فنڪار ڀيڙا ٻجي ڪي فنڪار را آواز ۾ او انٽرويو رڪارڊ ڪرسان. هن سمڙ سان تيستائين اوهين اوهان جا اپري ڀائي، دوست، پياري شواڻي نا وڙي ملڻ تائين ڏيا موڪل. الله نگهبان.